پدر می روید؟ بله دخترم. شرف اومد خانه؟ اومده نتوانست. شرم دارد. الله همه شو بخیر گرداند و تو هم صبر ده دخترم. آمینا، یاسین، زودتر باشه، دیر میمونید. حاضر آچه جون. نه آیم آچه جون. مرحمت. خانه خیریدین افیگیل است؟ بله. بنامش مکتوب است. از کی اومده است؟ از سرما ازگور. از سرما ازگور گفتید؟ من میتوانم گیرم. کلی نشستم. فریده افیگیل. حجتتون رو بینیم؟ مرحمت. در اینجا امضا گذارید. مرحمت. روزتون بخیر باشه. روز بخیر. ما اومدیم آچه جون. دیر نکردم آخه؟ رفتیم بچه ها. اون زن به پدرم چی روان کرده باشد؟ یگان روز احمد رو به خونه همو برای بازی کردن دعوت کنم. شده بینم. نی نمیشود. نسبتی پدرم به حرمتی میشود. خدایا من چی کار کنم؟ داخل این چی باشد؟ آچه جون اجازت میدید؟ آچه ارکان از شما پرسیده زدم. نمیشنمید مگر. ببخشید نفهمیدم پسرم. لبا یاسین چی گفتنی بودی؟ یگان روز احمد رو برای بازی کردن به خونه همو دعوت کنم. دعوت کن پسرم. دعوت کن. چرا نی؟ اکای شرف. اکای شرف من اومدم. اکای شرف. اکای شرف در کجایی؟ اکای شرف رو ندیدید؟ اکای شرف به کجای رفت؟ ما نوکریم. در حال بر میکنیم. مایلش. فریده به خود بیای. تو چی کار کرده ایستاده ای؟ با تو میزیبد مگر این کار؟ در داخلش چیزی نباشد یک روز معلوم میشود. خوش آمده فریده. خوش باشید مادر. پدرم به خانه آمدن مادر؟ نه حالا ناآمده است. به داروخانه می رود. داروهایش تمام شده است. مادر به پدرم مکتوب آمده است. چی بوده است؟ کنیده؟ سرما ازگو روان کرده است. این همون زن نیست؟ مادر پینار؟ بله. این زن به پدرت چی روان کرده باشه؟ اکنون بازی ها طریق مکتوب بازی سر می شود. به من هم پیسه نآمد. مکتوب؟ مکتوب
میکشم. مادر چی نوشته شده است بگویید. همش معلوم شد و پدرت گفتم که تگی آن کوسه نیم کوسه هست. نیم کوسه گفته ای من راست برآمد راست. فریده ایست. دخترم با کجا می روی؟ فریده تمام شد برادر. همش همین قدر. لابا یکا امیر من در گل خانم. الو اکا الو تو چی کار میکنی؟ با من دیان را بلا سند تو رو با نفری زنگ میزند ها؟ چی کار میکند؟ الو اکا کودک به دنیا آید نسبم رو بال میدیم. شرف معلوم می شود که گپت رو به پینور گذرانده نتوانستی. مغلوب شدی همی خیلی. با پینور روزگار اویلادار شدم. مسئولیتی پدری و شوهری را به جا میارم. شرف چگونه راضی شدی که از من جدا شوی؟ چرا با او اویلادار شدن را رد نکردی؟ او غالب می شود ما محو می شویم همی خیلی. به یگان فشار این سخنها را می‌نویسم. هر شرف از این برمی آید که دیگر بین من و تو مهر و محبت باقی نمانده است. اکا این احمق به برادر کمیسر از زنگ زده است. ما محو شدیم. در حال باید چاره بجوییم. این افلاس را همیخل نمیگذاریم. او را میکشیم چون که روی ما را دیده است. الکی میشناسد. شرف؟ اکا نفر می آید چیکار کنیم؟ باز کی آمد؟ من از کجا دانم؟ یک زن است. خاموش باش وگرنه مغز سرت رو پاش میدیم. من کمیسر امیر به تمام گروه ها اعلان میکنم نزدیکترین گروه به گلخانه حاضر شود. فهمو کمیسر در نزدیکی هستیم. پس از چند دقیقه در اونجا حاضر میشه. فهمو شد. شرف تو در کجایی؟ شرف فریده تو در اینجا کی است؟ ببین باز یک نفر دیگر به زیارت آمد. 2 نفر شدن. شما کی هستید؟ بسیار سوال مده. گذر اینجا. اگر حرکت کنی میپرانم. من همین طور نباید فریده. با پینار رو ندار شده. شرف تو چی کار کردی؟ نوشی جانتان. تشکر. مکتوب رسیده باشد. ها صبح به دستش میرسد گفته بود. به فکرم رسیده است. کاش پرنده میشدم و پریده رفته به چهره آنها نظر میکردم که چی رنگ دارد. مادر گمان میکنید که این رفتارتان درست است؟ من کوشش میکنم مناسبتم با شرف خوب شود. شما ویران دارید. کدام وقت تو با شرف خوب بودی؟ چند بار گفت که من همسرم رو دوست میدارم. تو رو نمیگیرم. شب زنگ زدم آمد. بسیار سرد بود.
من دلش رو گرم میکنم. کودک تولد شود خوب میشود. تو نفره رو انتظار بودی؟ نه، شاید آقای حسین باشد. شما؟ ها، من. شما به خانه ما می آیید خوب هست و ما که آمده ایم بد است. چی میخواهید؟ من هم همین سوال رو از تو پرسیدنی هستم. مادرت در خانه باشد دو گپی آبداری دیگر به او دارم. شرف، اینها کی هستند؟ از تو چی میخواهد؟ همسرم رو سردید و از چیزی خبر ندارد. همسرش؟ بلا زد. بیا گریزیم، بیا زودتر گریزیم. از سفرم چی میخواهید؟ دمت را گیر، حاضر تو رو هم شبرت رو نابود میکنم. فریده، بیا گریزیم. رفتیم. زودتر بیا. فریده، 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 فریده خوشتی. خوبم. زنت برادری پلیسش آمد. با تو گفتم که می آید. زودتر بیا. رفتیم. خانم با من گوش بکن. خانه فرزندی مرا ویران کرده آیله برپا کردنی باشید خطا میکنی. احمقی مگر چیکار کرده ایستادید؟ چیکار؟ رو از پسرت بپرس ببینیم کنی او چی میگوید. گوش کن. کسی آیله ویران میکند آیلش ویران میشود. قدمتان رو دانسته مانید. ما رو ناراحت نکنید. تو وقتی من هستم نه شرف همسرش رو طلاق میدهد و نه با دختری تو آیله دار میشم. مایلش میبینیم. فریدت گلینی من است. او رو با آسانی لقمه شما نمیگردانم. سرجمی آیله‌ام را میخواهم. من هم فرزنددار میشوم. طفلی در بطن من بوده نبیره شماست. نبیره های خودتان عزیز و طفلی من نه. خیر خطا شده است خانم. در اصل گناهکار اساسی تو هستی. جوابگری این گناهی صادر شده به گردن توست. نبیره‌ات را نگاه و بین میکنی. پرداختش باشد به گردن ما. امیر، چی شده است؟ چی حادثه رو داد؟ با تلفن نفهمیدم. شرف در کجاست؟ حالا ما هم نمیدونیم پدر. برادرم از تلفن موبیلی زنگ زد. کمک طلب کرد. صدایش خوب نبود. چیزی نفهمیدم. تو چی ها میگویی پسرم؟ وقتی که زنگ زدم یانگام در خونه بودند. در خونه کسی نبود. مادرت هم نیست. کمیسر، برای به خاطر روی قفورم احاطه میکنیم. شتاب نکنید. اگر در دست سلاح به دستان باشد پس احتیاط باید کنیم. اول نقشه بکشیم. نباید خانم. با این اصول تو از ما جونت رو خلاص کردن نمیتوانی. در اینجا گپ سری ناموس دخترم میرود. پسرت بجز با دخترم آیله دار شوی دیگر راه خلاصی ندارد. ناموس بوده است. نخندان مرا. دختری که مردی آیله دار رو از راه بیراه میکند دختر است مگر؟ چه خیل ناموس. شوهری کسی در کوچه نمانده است که صاحب شوید. الو، از کجا دانم؟ سراسیم از خانه برام خواسته باشد. استوکنی گوش کنی. برای صحبت کردن نزد شرف رفت. چی؟ شرف؟ چی میگویی؟ چی؟ خدایا شرف؟ در کدوم خونه هستید؟ میایم حاضر میایم گفتم. چی شده است؟ خاموشم. همه شای بی تو. این رو ببین. شم خدا همون کودکت مثل خودت میشود. مادر به فکرم شرف به بلای گرفتار شده است. زود باشید باید به نزدش رویم. این خیل کی باشد ما هم باید دانیم مسئله آیلوی را. ما را احاطه کردند. بلا زد. ما را کسی ندیده است. تنها آنها ما را دیدند. آنها را گرو گرفته میگریزیم. دیگر چاره نداریم. اینها چپته های برآمدن ما است. فهما؟ در پشت خانه هستند. احتمال او را گرو گرفتند. و فکرم 2 نفر هستند. شما از پشت روید. اطاعت کمیسر. تنها حرکت نکنید. پیش از حرکت به یکدیگر خبر دهید. فهمو. در مدت نیم ساعت به ما یک ماشین میارید وگرنه هر دویشان را میکشیم. یانگام در دست آنها. این آدم‌ها کیستند؟ کی؟
سواش دهان این رو بکشو. داد هم زند فرقی ندارد. فریدا برای چی اومدی؟ وقتی اومدی که در میان این بلا دچار شده. زبان خطی به پینور نوشته ات رو خوندم. نوشته که روزی هستی که از من جدا شوی. چی خیلی فهمیدی؟ مادر پینور نسخه زبان خطی امضا کرده ات رو به پدرم روان کرده است. به پدرم روان کرده است. مثل مگس چسبیده هم. دیگر چاره نداشتم. احوال کودک ها را ندیده بودی. مجبور امضا کردم. برای نجات دادن تو دیگر چاره نداشتم. فکر میکنی که حاضر ما نجات یافتیم؟ دیده و دانست تو را به حبس روان میکردم. وقتی که آن مکتوب را خوندم تمام وجودم را لرزه فرا گرفت. من از مردن سلاحی به سرم گذاشته شده نترسیدم. زیرا زمانی خوندن اون مکتوب من مرده بودم. فریده این خیلی گپ نزن. چی اینقدر بسیار گپ میزنید؟ در سینمایید مگر؟ مانید این سخنهای عاشقانه را. سواش نیم ساعت گذشت لیکن از ماشین ترک نیست. گوش کنید. همسرم رو سر دید. او با کسی چیزی نمیگوید. از او ضرر نمیبینید. مانید که رود. باز چی میخواهی؟ وقتی که آیله دار شدید قسم یاد نکردید که در روزهای خوب و بد یک جای میمونید. قسم یاد کنید گفتم. نشونیدید مگر؟ قسم یاد کردیم. قسم. خیلی خوب. مادامی که امروز در روزی بد هستید زن رو از شوهر جدا کرده نمی شود. آقای خیردین این چی بلا است که به سرمون می آیده؟ نمیدونم خانم. کی بودنشون رو هم نمیدونم. شرف و فریده رو گرو گرفتند. چی؟ شرف و فریده در درون هستند. درون گلخانه محکم. مادر چی گپ است اینجا؟ با شرف یگان چی شد؟ تو از کجا بر اومدی؟ شنیدی مگر؟ چی رو؟ بگوید مادر چی شده است؟ نامعلوم. شرف و فریده رو گرو گرفتند. همین خیلی میگویم. شرف رو گرو گرفتند؟ چی؟ گرو گرفتند؟ کی گرفته است؟ از کجا دانم پیسرم حیران شدم. از کی پرسم کسی جواب هم نمیدهد. تو در اینجا چی کار میکنی؟ چی خیلی چی کار میکنم؟ من مادر فرزندی برادرت هستم. پدر فرزندم در خطر است. من حق دارم که اینجا باشم. اما کش؟ یا الله تو اینقدر زنی بیرو بوده ای؟ با تو دیگر گپ ندارم من. گم شو از اینجا بدروی. با فکرم تو خبر نداری. دخترم به نزدیکی ینگت می شود. شرف وعده داده است. بیهوده گویی نکن. چی وعده داده است؟ اویله‌دار می شود. فکر میکنی فریده رو همه خیلی آزاد کردن؟ زبان خط رو نگرفته آزادش میکردم مگر؟ من به فکر تو سوده می نمایم. گوش دهید ماشین خواسته‌تان آماده است. میتوانید برایید. آقای خیردین اگر حرکت کنید هر دویشان رو میکشید. حرکت نکنید. آرام باشید. حرکت زیادتی نکنید. دنبالمون آید. هر دویشان رو نباشم نکشیم. رحم نمیکنیم. پنهان شوید. پنهان شوید. احتیاط کنید. زودتر گفتم. شما با پلیس یاری دهید. من اونها رو تعقیب میکنم.
من هم همراهت میروم. آقای خیرینی تو مگر دیوانه ای؟ پلیس را پروندی، به دست میافتیم، ما را میکشند، فردا جنازه ما را میخونند. دمت را گیر، راندن گیر. کجا میرویم؟ فکر میکنم من آخر از گلخانه برآمدید، سر دهید ما را. سر دهم؟ باز چی میخواهی؟ در پیشانه من احمق نوشته شده است حیات ما از شما وابستگی دارد، از شما. سم جاغت را گیر، ما را مجبور نکن که با تو کاری کنم. تا هم ماشین را درست تر کن. ابله شرف مرا تنها نگذار. شرف خواهش میکنم. خوبم اگر با من یگون چیز شود. شد شرف، خواهش میکنم این خیل نگو. التجا میکنم مرا ببخش، من با دیگری اویلادار نمیشم. من هرگز فکر جدا شدن را نکردم فریده. در رو پوشید، در رو پوشید. رفته سوا شده. یعنی حرکت کنید. پسر و کلینم رو به کجا بردند؟ جناب، کارها بد شد، سرمان در بلا. پلیس ما را تعقیب دارد. از مال خواطر هستید؟ مال به نشانه درکاری رسیده است. شرف در نزدتان است؟ همسرش هم در آنجاست؟ آه با یک تیر دو فاختک. خیلی خوب، از هر دویشان زودتر خلاص یابید. بعد فکری خودتان را کنید. دیگر به من زنگ نزنید. به شما گفته بودم که کار بد شود، شما را نمیشناسم. یا الله، زودتر باش برادر، زودتر باش. آنها رو از دست میدیم. زودتر باش. با کجا رفتن آنها؟ من گفتم که زودتر ران ماشین را. آنها را از دست دادیم. کجا رفتن نکن آنها؟ زودتر باش. اکا خلال نرسونید، مونید که کارم را کنم. شد کارت را دیدم. زودتر فرار، زودتر. زود باش. شرف من کمیسر امیر به همه گروه ها دقت. نشانه ماشین را در راه زین برنو گم کردیم. با دقت باشید. اول گم کنم بعد گوی که با دقت باشید. تو چی کار میکنی؟ چرا اینا رو میکشیم؟ در جای ایستادمان باز قاتل شویم. برادر، به این هم پلیس رو پروندیم. مرد یا زنده ماند کی میداند؟ اینا چهره‌های ما رو دیدند. اگر زنده مانند ما رو دستگیر میکنند. پلیس کاری کرده ما رو مییابد. از این کار خلاص یابیم هم از جنایت خلاص نمییابیم. میدانی که چند سال زندانی میکنند. مجبوریم. زنده ماندن آنها برای ما خطری بزرگ است. Yitirdik sevdayı bir hiç uğruna. اگر به پینار وعده داده باشم بدون که به خاطری از تو جدا نشدن فرزندانم رو کردم. من به تو باور دارم. حتی از روز اولی شناس شدنم که به خانه‌ام خواستگار فرستاده بودی. بله. با یک نگاه خشمگینت
که یک عمر در خاطرم باقی مانده است. تو به خاطر پدر و مادرت با من خانه دار شدی. من به همه این نگاه نکردن طاقت کردم. قول دادم که یک عمر با تو میمونم شرف. من خطای بزرگ کردم. فریده با خیانت کردم. ما قربانی خیانت شدیم. من برای جبرانی گناهم چی در اینجا و چی در قیامت راضی هستم. اگر بمیرم حقت رو حلال کن. حقم رو حلال کردم. تو هم حقت رو حلال کن. حلال کردم. وقتا که وارد شدیم به دو تقسیم میشویم. از دو طرف وارد میشوید. اطاعت کمیسر. با دقت باشید. آنها از عقل بیگانه گشتند. می‌دراییم. هر دوی شما با اون طرف. شما با من. یاشار پسرم، فریده و شرف رو به همینجا آوردن. هیچ کاری نکردند آخر. هر چیزی بگو آخر. ای مادر واهمه نکنه، در درون عملیات گذرانده ایستادند. یا الله یا الله. پروردگار چه گپ شده باشد؟ نمیدونم مادر. پلیس آمد. ما رو در این سوراخی جا کردی. در همین تنگی موندیم. باز چیکار میکردیم؟ از دست پلیس چگونه نجات میافتیم؟ قنات برآورده میپریدیم. من اینجا ایستادن نمیخواهم. یگان آدم نمیکشم. تو چه کاری میخوای کردن گیر؟ تو با کجا میروی؟ تو رو میکشند. تسلیم شوید پلیس. تو چی کار کردی؟ ما رو در اینجا زنده نمیگذارن. اکنون ما چیکار بکنیم؟ وای زخمی است. از سر ما بالا نامده، این رو باید بیرون براریم. شرف پراندن. پلیس رو پراندن. ما رو هم میپرانند. آروم باش. نترس. همش خوب میشود. بچه‌ها در حال یاری رسانید. تستر بچه‌ها. یاری دید. فوراً به اینجا یاری تجلی جغزن. بگذار در اینجا منتظر شوند. اطاعت کمیسر. یا پروردگار نگهبان باش. یا پروردگار. در اینجا یک راهی برآمده دیگر است. پلیس نآمده، از اینجا باید براییم. با اینها چی کار میکنیم؟ از پس ما میشوند. شاید آنها رو بکشیم. چی گفتی؟ فریده نترس. چی کار میکنی اینجا فریده ایستا. تو تنها نیستی فریده. من در نزد هستم. ساکت باش. با این راه یک جای قدم گذاشتیم. عاقبتش مرگ باشد. من به این مرگ راضی هستم. شرف ببخش برا که تو را خوشبخت کردن نتوانستم. با گفتی خودت 10 سال با من خوشبخت نبودی. ببخش. تو مادری تو فرزندی من هستی. مرا ببخش که تو را رنجاندم. سری قهر چنین گفتم. بجز تو کسی دیگر را دوست داشتن نمیتوانم. سفسطه‌گویی را سر کردن. بزانوشی بزانو. دیگر یگان حرف نزن. Hak etmedim, yürekte kaldı sızım. Seninleyken bile yalnızım. Hak etmedim, kaldı sızım. Seninleyken خدای ما رو ببخش.
оғой хайридӣ ба шараф чунин суханҳои вазнинро чӣ гуна гуфтӣ? кош намегуфтӣ. خاموشا خانم. ё тавба, ё тавба. شرف شرف کمک کنید. اکا خوب هستی؟ شرف نمرده است. نمرده است شرف. حالش خوب نیست. یوروی تجری رو جر میزنم. خدایا رو صحت سلامت به من برگردان. اگر او زنده ماند، اگر او نجات یابد، زود یوروی تجری رو جر زنید. زودتر باشه. دست میکشم. اگر او زنده ماند به همه چیز راضی میشم. قسم میخورم. برای من زنده ماند کافی است. اوه شرف. نمرده است. زنده موند. زنده است. اکا جان صبر کنید. فقط صبر کنید. شما رو نجات میدیم اکا. شرف آرام شدید. زنده است. آرام شدید. شما رو نجات میدیم. حرکت یادتی نکنید. تو را میکنم. حرکت نکنید. شکری خدا. همش خوب میشه اکا. همش خوب میشه. چشمت رو کشم. شما رو نجات میدیم. خدا سخن نکنید. سخن نکنید. آرام باشید. آرام باشید. اوه شرف. бачаҳо падаратонро аз беморхона барои истироҳат кардан овардем. шумо бошед ӯро нороҳат мекунед. кане равед. як дорои дигар диҳам? лозим нест. худамро насис мекунам. ҳаминаш кофист. ту худа чӣ ҳол дорӣ? шукри худо ки боз ба дидори фарзандҳо расидем. дигар ҳеҷ чиз даркор нест. дада амаки амир ва очам шуморо наҷот доданд. бале ҷонакам. бо шарофати амакҷонат мо халос шудем. من هم کلان شوم مثل عمک امیر و بابایم پلیس میشوم. خدا نشانه. انشالله که انسان‌های بد رو دستگیر کرده و انسان‌های خوب نیکی میکنی. لازم نیست. در یک خانه دو پلیس کافی است. شرف چرا این آدم‌ها به تو ضرر رسانیدن؟ آنها را میشناسی؟ نه آنها را نمیشناسم. آقای خیر میگویند که آدمی کمبغلро در بالای اشتر هم مار میگذارد. خانم این با آن چی علاقه دارد؟ همین خیل شده است. خیر میلش امیر آنها را در امنیت به دادگاه میکشد. دیر نگذشته اصلی واقعه را میفهمیم. کجا شدی؟ 1 ساعت شد که منتظر تو هستم. جناب کارها کمی چتاق شدند. چه خیل؟ مولها همش به جای لازمه رفتند. اما پلیس ها آمدند. ناپاکاران همه این نقشه را ویران کردید. شرف و همسرش کجاست؟ با آنها چی شد؟ پلیس ها آنها را نجات دادند. آدمانی ما را دستگیر کردند. با کسی چیزی نمیگویند. من شأن و شرفم را به دو شخصی نابکار و احمق نمیگذارم. کار خودم را خودم حل میکنم. الو من میتهت خوب گوش کن با تو یک کار دارم. در گلخانه چیکار میکردید؟ آنجا چیکار داشتید؟ چرا صاحب گلخانه را اسیر گرفتید؟ او را میشناختید؟ مرا گوش کنید. خاموشی به شما فایده نمیدهد. اگر لازم شود تا سخن نکنید شما را در اینجا نگاه میدارم. های شما را کی به آنجا فرستاد؟ کی روان کرد؟ گپ زنید. نباید گوش میکنم. ایتوات سردارم. سردار شکیب زنگ زد. چی گفت؟ بازپرسی را بس کنید. پرسپاس نکنیم پس چیکار کنیم؟ راست آنها را به محکمه روان کنید. میگوید که خودی دادستان آنها را به دادگاه میکشد.
фарида вақте ки инсон ба марг наздик мешавад ба қадри бисёр чизҳо мерасад. туро аз даст медиҳам гуфта сахт тарсидам. ман аз мурдан натарсидам. ту ва фарзандҳоямро танҳо мегузорам гуфта тарсидам. аз шумо дида азизтар чизи дигар надорам. инро фаҳмидам. локин миёни мо чизе ҳаст ки онро тағйир дода намешавад. боз соҳиби як фарзанди дигар мешавӣ. ин фарзанд узви оилаи ман нахоҳад шуд. иштибоҳ мекунӣ. аз ин пас аз ӯ ҷудо шудан осон нест. вақте ки тифл ба дунё меояд ҳоли пинур чӣ мешавад? ҳолам гирия кани бас кун. надидед ки шараф маро одам ҳисоб намекунад. ман дуо мекунам ки ба он ягон ҳодиса рӯй надиҳад. ӯ бошад ба рӯям нигоҳ накард. ҳолаш хуб набуд. ӯро асир гирифта буданд. ба ӯ осон аст магар? ҳолаш хуб набудааст. гумон мекунед ки ман нашнидам. занам чӣ ҳол дорад? занам хуб аст. фақат занам. модар бедур шавед. шараф дар фикри ман нест. тамоми ҳастияш фарида аст. духтарам худатро ғамгин накун. то ҳомиладор ҳастӣ. ба наздики ҳамаш тағйир меёбад. ваъда медиҳам ҳоло бошад танҳо фикри кӯдакатро кун. ман ҳамеша ин фикрро мекунам. ин тифлро чӣ тавр танҳо калон кунам? бепадару бехона? не набераи ман бепадар ва бехона калон намешавад. аз даҳонат шамол барад. агар ман бо фарзандам чунин масхара кунам хушатон меояд? нияти мо ин буд ки аз ҷонон қасд гирем, лекин кор то ин ҷо омад. акнун вақти интиқом расид. гап дар сари нангу номуси ту меравад. барои онҳо чунон нақшае кашидам ки онҳоро решакан мекунам. боз чӣ кор мекунед? ҳар гоҳе ки шумо бо онҳо овора шавед мо бисёртар ғарқ мешавем. духтарам сабр кун. ҳоло мо мағлуб нашудаем. охир бозӣ нав оғоз меёбад. дар охир худат мебинӣ ки мо ғолиби ин бозӣ мешавем. ташаккур. ин гуна захмҳо шифо меёбанд. аммо захми дили кас ҳеҷ гоҳ шифо намеёбад. аз ман бошад ҳаргиз сиҳат намешавад. медонам ки аз ман бисёр хафа шудаӣ. чизе гуфта наметавонам. кош ҳама корро аз аввал мефаҳмидам. лекин вақтро ба қафо гарнода намешавад. аз ваъдат баргашта наметавонӣ. ба пинор аҳд кардӣ. барои туро наҷот додан маҷбур шудам ки имзо кунам. инро намефаҳмӣ. аз ин пас ҳоли мо чӣ мешавад? инро донистан мехоҳам. аз ман ҷудо мешавӣ? бо пинор хонадор мешавӣ? кӯдаки ӯро ба ин хона меорӣ? дар ин хона зиндагӣ мекунад? ҳоли ёсир ва омина чӣ мешавад? мехоҳам ҷавоби инро бифаҳмам. барои инро дониста ҳақ надорам? модар дилам беҳузур мешавад. хӯрдан намехоҳам. илтиҷо мекунам табақро гиред. охир ту бояд ғизо хӯрӣ. барои кӯдакат худатро маҷбур кун. шумоед оғои талаб. бубахшед ки дар ин бевақти шуморо нороҳат кардам. аз хонум пинор як чизро пурсидани будам. ӯ бемор аст. ба ман гап занед. 2 моҳ шуд ки пули иҷораро надодед. гуфтам медиҳед ё не? умедворам ки ягона хушае нашудааст. оё фикр рафтанро доред? бубахшед оғои талаб. айни ҳол каме душворӣ дорем. ваъда медиҳам ки дар муддати 3 рӯз 2 моҳа иҷора пулиро месупорем. майла шаби хуш. хай ба шумо ҳам шаби хуш.
модар аз барои инсоф 2 моҳ шуд ки пули иҷораро насупоридед. эй ҷонакам, пардохт мекунам, боз ту сар накун. чаро пардохт накардед? охир айб мешавад. пули иҷораро чӣ кор кардед? як одамро барои маълумот ҷамъ кардани саргузашти ҷонон уҳдадор карда будам. тамоми пулро ба ӯ додам. фаҳмо? акнун инро фаҳмида сарат ба осмон расид? офарин модар, шумо девона шудаед? аз пай ҷонон мешавам гуфта чанд рӯз шуд ки ба кор ҳам намеравед. ба худо ки кадом рӯз шуморо аз кор пеш мекунанд, он вақт ҳайрон намешавам. ягон чиз намешавад, парво накун. беҳуда даводав мекунем. шараф аз фарида ҷудо намешавад. пастию баландиҳои зиндагӣ онҳоро боз ҳам наздиктар месозад. аз ин кор даст кашед. не, ман ба осонӣ аз ин кор даст намекашам. бо дасти худатон барои ҳардуямон қабр мекобед модар. чӣ хел қабр? духтарам, ман ба ту ҳаёти нав барпо мекунам. ояндаи ту ва фарзандат дурахшон аст. бибӣ дар мактаб шаҳодатномаамро пурсидан. ҳамааш дар дасти шумо будааст. очаам гуфтанд. албатта дар дасти ман аст. боз дар дасти кӣ бошад? канист рафта ёбам. ҳозир меёбам. рафтем. шараф ва фаридаро ки асир гирифтааст? онҳоро ёфтӣ? чӣ мехостанд? ки буданашон маълум, аммо чӣ мехостанд маълум нест. дар амният гап назаданд. гап назаданд? рости гап вақти сухан кардан нашуд. мудир шекиб фармон дод ки онҳоро ба додистон бибаранд. худоё тавба. чаро? бисёр аҷиб. акнун ҳамааш дар маҳкама маълум мешавад. бибӣ чиро дар он ҷо пинҳон кардед? чӣ хел пинҳон кардам писарам? ана бинед, дар ин ҷо ҳуҷҷатҳои муҳими оилаатон. ин чист? ин дафтарчаи никоҳи дадаму очам аст. ки мебинам? бибӣ бинед, 19 марти соли 2001 хонадор шудам. 1 2 3 5 7 12 сол пеш? кане монед, ин бозича нест. монед. бибӣ, имрӯз рӯзи хонадор шудани дадаму очаам аст. рост мегӯӣ. худованд онҳоро аз чашми бад нигаҳбон бошад. кане рафтем. рӯзи хонадор шуданро мисли содрӯз қайд мегиранд магар? мегиранд. хомӯшона чӣ гап мезанед? кане инро ҳам ба ман деҳ. ҳозир ба модарат медиҳам. рафтем. марҳамат, ба шумо кӣ лозим? сурма озгурро мекобем. ӯ дар ҳуҷраи рақами 2 истиқомат мекунад. дар ҳуҷраи рақами 2 духтараш зиндагӣ мекунад. пинор узгур. сурма озгур дар ин ҷо зиндагӣ намекунад? дар қайд ин ҷо навишта шудааст. марҳамат, ба ин ҷо. амакҷон, амак медонед? лаббай. имрӯз рӯзи хонадор шудани дадаму очаам аст. лекин 12 сол пеш. ё худо, ҳай 12 сол шудааст. ману омина ба муносибати ин рӯз мехоҳем дадаму очаамро табрик кунем. ана барои ҳамин ба кӯмаки шумо эҳтиёҷ дорем. хайр, чӣ кор кардани ҳастӣ? дар як филм дидем ки як зану шавҳар дубора хонадор шуданд. ин худаш чӣ гап? ин хел намешавад. модар, ин фикри бад нест. барои янга ва акам армоғони олиҷаноб тайёр мекунем. то вақте ки ҳодисаи нохуши пинори аҳмоқ дар фикрамон ҳаст, ин корро кардан мушкил. шумо чӣ фикр доред? ба фикрам хурсанд мешавад. ноништа тайёр кунам ба ту? майлаш биёр. ман худам мекушам. ёсуман, хуш омадӣ. биё. амир оиди ҳодиса ба ман нақл кард. худо нигаҳбонатон бошад. ташаккур. аввал амир, баъд кӯдакҳо ва баъд акай Шараф ба шумо.
با اویله شما چی شده باشد؟ انشالله که خداوند این روزهای وزنین رو از سر شما دور میکند. انشالله. بیا من میآویزم. من میآویزم خدا. بیا به داخل درا. با شما کلوزیم. سلام. سرما آزگو را میکوبیم. در خانه هستند؟ نه نیست. یگان گپ شد. چرا مادرم را میکوبید؟ من ادوکت بانک میباشم. از سبب پرداخت نکردن قرض بانک او را میکوبیم. قرض بانک گفتید؟ نفهمیدم چه خیل قرض؟ علاوه بر این در کارخانه که کار میکرد برای فریب کردنش با ما شکایت کردند باید او را دستگیر کنیم. چی؟ یک لحظه بیا. از تو یک چیز میخواهم. میدونم که عمل کردنش مشکل است اما مجبورم. هیچ گپ نه، گپ زن. تمام ثبت‌های نوار خانه شما رو میخواهم. گرفته میتوانی؟ میتوانم. اما چی شد؟ از دیسکی که به تو آورده بودم یگون چیز یافتی؟ یافتم. ولی عین حال ندانستنت خوبتر است. از برای خدا من یگون چیز رو از تو پنهان نمیدارم. چرا تو از من پنهان میکنی؟ شونو فراموش کن. همین لحظه فراموش کن. میلش؟ میلش. پدرت گناه اکای یشر را یافته است. او را غلام بر این کار میفرماید. یعنی چه خیل؟ شخصی که مرا دزدیده به قفای ماشین مانده و ماشین را به چکوری پرتافته بود. این همش کاری پدرت بوده است. پس این کارها با اکای یشر چه علاقه دارند؟ ماشین را به چکوری اکا هم پرتافته است. در قفای ماشین بودن مرا نمیدونست. چی؟ یعنی به معلومات من پدر تو نیت جنگ بین برادر با برادر رو دارد. نمیخواهد که عائله ما آرام باشد. من سالهای در روز کور بودم. چگونه چهره حقیقی پدرم رو ندیدم. از دختری او بودن شرم می‌دارم. نسبتی او نفرت دارم. اگر قید نوارها را از نظر گذرانم بسیار خوب می شود. شاید چیزهایی یافت شود که هم اکم را نجات دهیم و هم پدرت را محکوم کنیم. مجبور هستیم که اشیاءهای خانه شما رو حساب کرده گیریم. شما چرا چنین میکنید؟ این خانه من است. اشیا هم از من. خانه مادرم نیست کو؟ انا بینید. طبق قیدهای رسمی سراغه مادرتون همین خانه نوشته شده است. از این سبب مجبور اشیاءهای این خانه رو مصادره میکنیم. اگر در کجا بودن او را دانید حتما باید به ما خبر دهید. نباشد برای آگاه نکردنتان به جوابگری کشیده میشوید. چی خیر؟ هرچی طوری که میگویند بر سری فرزندی آدم هرچی آید بگذرد. آقای خیریدین، شاید شما چای نوشیدن میخواهید یا اینکه خوردن میخواهید؟ صحبت ها باقیه. صحبت ها در طرف نیست. خیر کنی کم زنیم. والله احوال شما خوب است. من باید به نهال خانه روم. ای پسرم با کجا میروی؟ من زحمت صحت شود آخر. وقت استراحت کردن است. این خیل نمیشود. به این حالت چگونه با کار میروی؟ گلدان های وزنی رو نبرداری پسرم، نبرداری. خانم او را به حال خودش مان. از پای کارش شود. آقای خیریدین. کنی شما رو به مکتب برم. امروز مرا به مکتب امکان دارد. التماس. امک جان ما رو با ماشینتون به مکتب میبرید فخر کنیم. وای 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 فخر میکنید ها؟ یعنی برای با امکت یک جای رفتن نیو با ماشین نمیخه؟
البته میبرم کنی زودتر کفشایتون رو پوشیده دوید زودتر بچه ها ینگه شما ایستید من کودک ها رو میبرم نسخه این رو گرفته به اداره مکتب ده مایلش خوب شده است ما حل میکنیم نگران نباشید تا بازدید خداحافظ اشیاهای خانه رو به قید گیرید 2 عدد مجسمه 1 عدد دیویدی پلیر 1 عدد تلویزیوری کلان آخر چرا اشیاهای ما رو میگیرید؟ یک چند مراتبه به جای کاری مادرتون مکتوب آگاهی روان کردیم جواب نداد حالا باشد غیر از گرفتن اشیاهای خانه دیگر چاره‌ای نداریم آقای حسین گفت که به خانه پلیس ها آمدند خانم پینار چی گپ شده است؟ هیچ چیز این به من وابستگی ندارد مادرم از بانک قرضدار است از همین سبب فهما معلوم میشد که از همه قرض دارید من در خانم این خیال آدم ها رو نمیشنم آقای طلب گوش کنید در حال خانم را خالی کنید خواهش میکنم آخر من به کجا میروم خانم پینار یاری جهت بهوش شد خانم پینار او را بروی کرسی خوابانید بالشتش رو راست کنید